زهر زندگي آ. سرڪار هاڻي ٻڌايو ته لاهوتي جو ڇا ڪرڻو آ؟ لاهوتي جو وات کولرايو ۽ ان کان پوري تفصيل وٺو ته اهو هالار خان ڪهڙي ٻر ۾ لڪيل آ. منهنجي اوطاق منهنجو تڏو، منهنجي زمين اها ئي هوندي آ جتي مان بيهي ويندو آهيان. تون پنهنجو احوال ڏي. مان پنهنجي پٽ لاء تنهنجي ڀيڻ جو رشتو گهرڻ آيو آهيان. بس! لالي، ان ۾ ڪو به شڪ ناهي ته ادي زهر جو وٽو هڪ ڍڪ ۾ ئي پي وئي. ڪيو ته ڏاڍو ظلم آهي. هن اسان جي عزت رکي آهي. هاڻي اسان تي به فرض پوي ٿو ته هن جو هر ڏک سک ۾ اسان ساٿ ڏيون. جيڪڏهن توکي هن گهر ۾ جيئرو رهڻو آهي ته پنهنجو پاڻ کي مضبوط ڪري ڇڏ. تڏهن تون هن گهر ۾ جي سگهندينء. توهان ته اهو پئي چاهيو ته هو اوٺي وارن سان هڪ هڪاڻي ڪن. پهريان پلاند ۾ ٻه ٽي سوٽا اوٺي کي هڻن ها، پر هاڻي لقمان جو سر کڻڻ کان سواء ڪونه مڙندا. سوپ سيريل زهر زندگي تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.